درساں چہ پیش من وتی اولکاریں براتانی منتاں گراں کہ آیاں وتی گران بہائیں وہدا چہ وہد کشتہ و مارا ادا ٹائم داتہ۔ مرچی 3 سپتمبر 21 ء کہ گوستگیں سال ء 5 سپتمبر ء منی بانکیں گوار مہراب گشکی نامیں مردے ء دستا کہ آئی ء لوگ واجہ ء آئی ء شہید کت و سیول اسپتال ء دور دات۔ بلے اے گپ ء مرچی یک سالے گوستہ کہ شہید شاہینہ شاہین ء انگت تک انصاف نہ رستہ و آئی فیملی ء ہم انصاف نہ رستہ۔ من حیران آں کہ تربت ء پولیس انتظامیہ چیا چو لاچار انت کہ آ یک پردے، یک قاتلے گرفتار کت نہ کنت؟ پرچا؟ وجہ چی انت؟ منی گوار شہید شاہینہ شاہین تہنا یک لس زالبولے نہ بوتگ۔ آ پی ٹی وی بولان ء اینکر بوتگ، دزگوار میگزین ء شونکار بوتگ و آ یک ایکٹیوسٹے بھی بوتگ، بلے انگت آئی ء گوما چو ظلم بیت و اے ملک ء پولیس اور انتظامیہ ہچ کت نہ کنت، گڑا اے دگہ زالبول چی امیت کشاں کہ آیانی گوما دیمترا چوشیں ظلم و زیادتی نہ بیت؟ مرچی جسٹس فار شاہینہ شاہین کمیٹی ء اے کانفرنس ہمے واسطہ ایر کتگ کہ یک سالے گوستہ، بلے شہید ء و آئی فیملی ء انصاف نہ رستہ، انچو کہ من شہید ء گوار آں ہم اور اے کمیٹی ء ممبر آں بھی۔ ما انگت ہم انصاف ء طلبگار ایں اور امیت کنیں روچے نہ روچے الم مارا انصاف رسیت۔ ما بلے ناامیت نہ ایں۔ ما وتی کوشش ء ہر وہد ء ہمے وڑ ء کنیں۔ ما پروٹسٹانی ذریعہ ء زہرشانی کنیں اور ما پیش داریں کہ ما انصاف لوٹیں، ما طلبگار انصاف ایں۔ ہمے درگت ء 4 سپتمبر ء ما یک بھوک ہڑتالی کیمپ جنگا ایں۔ آ جسٹس فار شاہینہ شاہین کمیٹی ء نیمگا چہ بیئگا ایں۔ 4 سپتمبر ء صبح ء 10 بجہ بگر دانکہ زور ء 1 بجہ بھوک ہڑتالی کیمپ ہمے وڑا برجم دارگ بیت و دومی روچ ء انچو کہ 5 سپتمبر ء شہید شاہینہ شاہین ء برسی انت، ہمے درگت ء ہم صبح ء 10 بجہ لے کر بیگہ ء 1 بجہ تک بھوک ہڑتالی کیمپ ء بیت اور ایشی ء چہ پد یک روانکے کشگ بیت۔ روانک چہ شہید فدا چوک ء بگر دانکہ پولیس ء کارگس جاہ ء زہرشانی کنگ بیت۔ اور ما امیت کناں اور سجیناں گوں دستبندی کناں کہ اے روچا مئے ہمراہداری ء بکنے، ہما مردم کہ حق و حقوق ء گپا جنت اور حق و حقوق ء ہر ٹیما ہمراہداری ء کنت، آ مردم مئے گوما بیاینت و ما وداریگ ایں۔ منتوار آں۔